یہ سیم پروسیس ہویا ہوا ہے۔ ساریاں جتنیاں وی اتھا پائلاں تساں کی اوپن نظر اچھنیاں نا، ساریاں نے اندروں جیہڑے اے بلاک پے ہوئے نے، اے سارے ایسے طرح جناب نا اتھوں باہر کڈے نے۔ تکی سکنے ہو کہ سریا جیہڑا وے نا، او مشیناں پر رکھی کے تے ہن اے لان لگے ہوئے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب، اج 19 تاریخ ہے مارچ نی، 18 رمضان المبارک ہے اور بدھ نا دن ہے۔ تے گرمی جیہڑی ہے نا، او آستہ آستہ جناب نا تیز ہونی جانی ہے۔ تے جلساں تساں کی اج ویو کرواساں رٹھوعہ ہریام برج نا۔ تساں کی دساں کہ اج جناب مزید کیا اپڈیٹ ہوئی رہی ہے اتھے۔ تے اس تو بعد جناب تساں کی جیہڑا نا اسلام گڑھ والی سائیڈ نی کیا اپڈیٹ ہے، او وی تساں کی دساں اج۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی جلدی جیہڑا نا او ماڑا چینل سبسکرائب کری کنو، تے بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ جیہڑے نا 1K سبسکرائبر او عیدوں پہلے جیہڑا نا مکمل ہوئی جان۔ اے تساں تکنے پے او جیہڑی سیکنڈ سائیڈ ہے نا، جیہڑی کل میں تساں دسی سی، جتھے صرف پائپ لگے سی نا، جے شٹرنگ ہوئی سی، اس نے اپر وی جیہڑا نا اے سریا سارا جیہڑا نا اے مکمل ہونا پیا۔ جیہڑی سائیڈ جس طرح کل فرسٹ سائیڈ جس طرح کم ہویا سی، تے پرلی سائیڈ ہے جیہڑی، اس نے اپر تکی سکنے ہو کتنی ہائٹ پر لئی آئے نے۔ جتنا اچا اے بیڈ بنسی نا، اتنا اتنا بڑا سریا جیہڑا نا اے بنن لگیا ہوا ہے۔ فیر اس نے سائیڈاں پر جیہڑا نا اے شٹرنگ ہوسی، شٹرنگ ہوئی کے تے فیر اس کی جناب نا اس نے اندر کنکریٹ بھرن ہوسی، فیر اس نا جیہڑا سائز ہے نا بیس نا، او اتنا بڑا ہوئی جاسی اور اچا وی ہوئی جاسی۔ جی جناب، اے تکو پائل نے اندروں جیہڑا نا پورا او بلاک ہے جیہڑا، او کس طرح باہر نکلنا ہوا ہے، اے تکی سکنے ہو۔ اے تکو۔ یہ سیم پروسیس ہویا ہوا ہے۔ ساریاں جتنیاں وی اتھا پائلاں تساں کی اوپن نظر اچھنیاں نا، ساریاں نے اندروں جیہڑے اے بلاک پے ہوئے نے، اے سارے ایسے طرح جناب نا اتھوں باہر کڈے نے۔ اے تکی سکنے ہو پورا بلاک ہے جیہڑا او باہر کڈی کے تے ہن اس کی وی جیہڑا نا سائیڈ پر لان لگے نے۔ اے تکو جناب، ہن جیہڑا نا اینڈ پر رکھن لگے نے۔ اوپر وی تکنے پے او جیہڑا ڈرل نا جیہڑا ورک ہے نا، او اوپر وی لیبر لگی ہوئی ہے، جیہڑا نا اس کی وی کمپلیٹ کرنے پے۔ اسے طرح نیچے آلی سائیڈ جیہڑا نا رہنیاں جیہڑیاں پائلاں ن، انہاں نے اندروں کنکریٹ وی کڈن لگے ہوئے نے۔ سیکنڈ سائیڈ جیہڑا وے نا، او بیڈ وی بنن لگے ہوئے۔ فرسٹ سائیڈ جیہڑا وے نا، اس بیڈ کی جیہڑا نا فائنل لک دین لگے نے، اچا کرن لگے ہوئے نے۔ تے جیہڑا سریا وغیرہ اتھا اچھنا پیا، اور اے سارا جتنا وی جیہڑا عملہ نا، او اس سریے کی اس طرح لگیا۔ تکی سکنے اندروں وی جناب نا کم کرن لگے ہوئے نے، اپر وی لگے ہوئے نے، او پارلی سائیڈ وی، او اس سائیڈ وی، یعنی کہ سارا ورک جیہڑا نا، او اس طرح سریے پر ہوئی رہیا ہوئے۔ تے پارلی سائیڈ جیہڑا نا، اس جگہ کی خالی کرنے واسطے جیہڑا ادھر مشیناں لگیاں نے، مٹی شٹی کڈی کے، تے او پرلی سائیڈ جیہڑی ہے نا بیس، اے سارا ایریا خالی کری چھوڑیا۔ تساں کی میں اپروں جائی کے اتھوں ویو کروانا کہ نیچے آلی سائیڈ جیہڑی خالی ہوئی گئی، کتنی خوبصورت ہوئی گئی ہے۔ تکی سکنے ہو کہ سریا جیہڑا وے نا، او مشیناں پر رکھی کے تے ہن اے لان لگے ہوئے نے کہ جیہڑی دوئی پائل ہے نا، اس نے اندروں وی جیہڑا نا فوراً ہی جیہڑا نا کنکریٹ باہر نکلنی پئی ہے۔ جی۔ تے اے پرلی سائیڈ سو تکو کہ اس سائیڈوں جیڑا نا مٹی وغیرہ کافی زیادہ کڈی چھوڑی ہے۔ اے جیڑا نیچے آلا ایریا ہوئے نا، اے سارا جیڑا خالی کر چھوڑیا ہوا ہے۔ اس سائیڈ وی جیڑا نا پائلاں نی کٹنگ جیڑی ہے نا، او سامنے تکنے پے ڈرل آلے لگے ہوئے نے۔ ہن جیڑیاں اس لائن وچ اے ترے پائلاں رہی گئیاں، اس نے وچوں وی دو اے کٹنگ ہوئی وی ہے، اک جیڑی پائل ہے نا اے ثابت ہے۔ تے فیر اے لائن وی جیڑی ہے نا اے کلیئر ہوئی جاسی، تیسری سائیڈ وی، فیر رہی جاسی چوتھی سائیڈ۔ جی جناب، اس سائیڈوں تساں تکو ویو کہ اے سائیڈ جیڑی ہے نا، اے تقریباً جیڑی ہے نا مکمل ہونے آلی ہے۔ تے اے تساں تکی سکنے ہو، نارمل جیڑا ایسی نا اس نی جیڑی بیس ہے جس نے اپر گڈی کھلتی ہے، اس نے تو جیڑا نا اے تقریباً 5-6 فٹ جیڑا نا اے اوپر بنسی بیڈ۔ تے ہن اس تو بعد جناب اس نی سائیڈاں پر جیڑی ہے اس نی شٹرنگ کرسن۔ تے پارلی سائیڈ جیڑا تساں تکی سکنے ہو کہ انہاں کی آپس وچ کنیکٹ کرنے واسطے نا ویلڈنگ وی کرن لگے ہوئے ن، تاکہ جالا جیڑا نا صحیح مضبوط ہوئی جائے۔ تے فیر اس کی باہروں جیڑا نا اس نی شٹرنگ ہوئی کے تے فیر اس نے اندر جیڑا نا او کنکریٹ بھرن ہوسی۔ سامنے تساں تکنے پے ہو اسلام گڑھ آلی سائیڈ نا ویو۔ تے اسلام گڑھ آلی سائیڈ نا اگر تساں کی دساں نا، تے اس سائیڈ جیڑا وے، جیڑیاں کچھ پائلاں جیڑیاں انہاں نے کٹنگ کیتی ہے، تے اگوں جیڑا نا ہن عید دیاں چھٹیاں وغیرہ وی آئی جاسن، تے اس وجہ تو فی الحال جیڑا نا پارلی سائیڈ جتنی وی لیبر سی نا، او ساری میرپور آلی سائیڈ پر لائی چھوڑی ہے، اور جیڑا نا اسلام گڑھ آلی سائیڈ پر جیڑا نا او کم وقتی طور پر جیڑا نا او سٹاپ کری چھوڑیا ہوا ہے۔ تے جتنا وی ہے نا فوکس، او سارا میرپور آلی سائیڈ پر ہے، تاکہ جیڑا نا چھٹیاں تو پہلے پہلے جیڑا نا اے جتنا وی اس نا جالا نا، اے سارا مکمل ہوئی جائے۔ جی جناب، کیہو جیا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی کمنٹ کری کے بانا میں۔ تے جلدی جلدی نال جناب ماڑے جیڑے 1K سبسکرائبر ہیں نا، او کمپلیٹ کروانے نے تساں۔ تے جناب اسے نال میکی اج نے ولاگ تو جیڑا نا اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ کنی کے۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔